کہ مطلب کہ بلوچ کہ استیں بنیادی طور سرا کہ استیں، یکے تہ اشیں کہ شہ عرب ءَ شاتگاں یا کجا شاتگاں۔ ہاں۔ اور دومی اشیں کہ آ کہ وختا مئے ہمے چاگرد ایں، ہاں۔ کوہ سلیمان ءِ، ادا کہ ڈیرہ غازی خان ایں، ڈیرہ اسماعیل خان ایں، ڈیرہ فتح خان ایں، آئی ءِ کہ مئے براس ءَ نے، ہاں، مقیم شہزاد۔ ذکر کرتا مقیم شہزاد صاحب ءَ، ہاں۔ کہ ادا آ کہ بلوچ قوم نشتگاں، ہما کہ حکمران بیتگاں ادا، ہاں۔ چون آئی نام ہمے شہر آباد ایں۔ ہاں۔ آئی تہا ہوت بلوچ اتاں، آئی تہا دودائی بلوچ اتاں، میرانی کہ استیں آئی ءِ کہ شاخ ایں۔ ہاں۔ تو آ چو شہ ہمے کنڈا شاختگاں یا دگہ نیمگا شاختگاں؟ ہاں، اے جواب چون؟ جی ہو۔ تو ہمے بلوچانی تو زیادہ تر ما یکے تو اشیں کہ مار ایز اے محقق، مار ہمے یکے وتی کم علمی اعتراف کنگ لوٹی کہ مئے کرا ایویڈنس نیست۔ نیست۔ مئے وتی ہما کہ بنیادی ہما کہ راج دپتر ایں، بلوچی دپتری شعر کہ استیں۔ آ تو ہمے گوشی کہ بلوچ شہ حلبا شات۔ ہاں۔ آ کہ وختا سیریا تا ایں، الیپو۔ ہاں۔ اچھا، دومی گپ ہمے بھی استیں کہ بلوچی زبان کہ استیں شہ کردی زبان اش نزدیک ترے۔ جی۔ اور آئیں درمیان کافی بلوچی و کردی زبان ءِ وتی یک گہرائیں تعلق ایں۔ ہاں۔ تو اور وختا حلبا بھی کرد نشتگن۔ ہاں۔ تو لیکن ایشی بارا مئے کرا کوئی مستند ہاں۔ تاریخی ثبوت نے، ہمے مار کلیئر ایں کہ شہ ایران ءِ نیمگا شاتگاں۔ ہاں۔ شہ ایران اور کیسپین نیمگا شاتگاں۔ جی۔ لیکن ہمے کہ من شمئے چونکہ ذکر کرتا کہ 850 عیسوی اش ساری ءِ۔ ہاں۔ مئے کرا کوئی مستندیں آ نے، ما ہمے گوشت کنی، اگر تاریخی حقائق ما گندیں اور آیت کہ بھئی، کہ بلوچیں مئے کرا کہ استیں اسٹارٹ کہ استیں ہما ہمے کرمان ہاں۔ اور مکران ءِ کہ، ہاں۔ بارڈر بیتا، ہمودا بیتا۔ پشتا آ کجا شاتگاں؟ آیا آ کیسپین ءَ شاتگاں یا حلبہ شاتگاں یا شہ ترکی ءَ شاتگاں؟ ہمے مار درست نہیں۔ لیکن اے کہ صاحب ءَ ذکر کرتا، شہزاد صاحب ءَ، ہاں۔ اے مئے بلوچ، ہما کہ مئے ناظرین ءَ، مئے سامعین ءَ، مئے براساں آہان بہ کہ بلوچ پاور کہ است، جی۔ آئی ءِ یک سینٹر نہ، آئی ءِ ملٹیپل سینٹر۔ Multiple centre. نوں ما اکثر گپ کنوں تو ما گوشوں رند لاشار جنگ ءَ اور ما گوشوں کہ بلوچ کچھی و سیوی ءَ نشتگاں ہاں۔ اور میر چاکر آہانی مستر بیتا۔ جی۔ بلے میر چاکر اش ساری ءَ کہ استیں، ایک براسے نا ذکر کرتا، اے آئی ءِ ساری ءَ حکمران بیتگ، وتی علاقہ ءِ سریں مردم بیتگ۔ باز جوان ڈاکٹر صاحب، اہمیں سرحالے، بازیں گپ استاں۔